منهنجو نالو روينا روي ڪمار آهي. اڄ مان توهان کي هڪ آکاڻي ٻڌائيندس. آکاڻيء جو نالو آهي بڪ بڪي ڪمي. هڪ تلاء ۾ هڪ ڪمي رهندي هئي. ڪميء جي ٻن هنسن سان دوستي هوندي هئي. ٽئي ڄڻا هڪ ٻئي جي دک سک ۾ هڪ ٻئي جي ڪم ايندا هئا. هڪ سال تلاء واري ايراضيء ۾ برسات نه پوڻ سبب تلاء جو پاڻي ڌيري ڌيري سڪڻ لڳو. حالت اهڙي اچي ٿي جو ڪميء پنهنجي ٻن هنس دوستن کان مدد وٺڻ جو ويچار ڪيو. ڪميء هنن کي ٻڌايو ته هن تلاء جو پاڻي ڪجهه ئي ڏينهن ۾ سڪي ويندو ۽ پاڻي جي اڻهوند سبب سندس پراڻ پکيرو اڏامي ويندو. ٻنهين هنس ڪميء کان پڇيو، اسان تنهنجي ڪهڙي مدد ٿا ڪري سگهون؟ ڪميء چيو، توهان ڪٿان ڪا مضبوط نوڙي يا لڪڙيء جو ٽڪر ڳولي اچو. هن نوڙيء جا ٻئي ڇيڙا هڪ هڪ ڪري توهان پنهنجي پنهنجي چهنب ۾ مضبوطيء سان پڪڙجو. لڪڙيء جي وچ واري حصي کي وات سان پڪڙي مان لٽڪي پوندس. پوء توهان اڏامي مون کي اهڙي تلاء ۾ وٺي وڃو جتي ڀرپور پاڻي هجي. ڪميء جي ڳالهه ٻڌي ٻئي هنس کلڻ لڳا ۽ ڪميء کي چيو، ڀيڻ، تون جيئن چئين ٿي، اسان تنهنجي لاء اهڙو ئي بندوبست ڪرنداسين. پر هڪ ڳالهه جو اسان کي ڊپ آهي. ڪميء چيو، ڪهڙي؟ ٻنهين هنس جواب ڏنو، ڀيڻ، ڪمي، توکي ڏاڍو ڳالهائڻ جي عادت آهي. تون جيئن لڪڙيء جي وچ واري حصي کي وات سان پڪڙي لٽڪيل هوندي ۽ اسان مٿي مٿي آسمان ۾ اڏامندا هونداسين، تڏهن توکي اسان سان گڏ آسمان ۾ ڏسي ماڻهو طرح طرح جون ڳالهيون ڪندا، جنھن کي ٻڌي توکي ضرور غصو ايندو ۽ جيئن تون ماڻهن کي جواب ڏيڻ لاء وات کوليندينء ته تون ڌڙام سان وڃي هيٺ ڪري ويندينء ۽ مري ويندينء، هن جو اسان کي ڏاڍو دک ٿيندو. ڪميء چيو، دوستو! مان توهان کي خاطري ٿي ڏيان ته مان پنهن تي پورو ضابطو رکندس ۽ بلڪل نه ڳالهائيندس. ٻنهين هنس چيو، ڀيڻ ڪمي، جيئن تنهنجي مرضي. ڪميء جي يوجنا موجب ٻئي هنس ڪميء کي اڏائي ڀرپور پاڻي واري تلاء ڏي وچ وٺي وڃي رهيا هئا. هن عجيب نظاري کي ڏسي ماڻهو طرح طرح جون ڳالهيون ڪندا. ڏسو ڏسو هو لٽڪندڙ ڪمي ڏسو، ڏسو هو هنس ڏسو. پنهنجي بڪ بڪ جي عادت سان مجبور ڪميء پنهنجو ضابطو وڃائي ويٺي ۽ جيئن هو ماڻهن کي جواب ڏيڻ لاء وات کولي ته ڌڙام سان وڃي هيٺ ڪري وئي ۽ مري وئي. ٻئي هنس ڏاڍا ڏکي ٿي ويا. هن آکاڻيء مان اسان کي اها نصيحت ٿي ملي ته پنهنجي بري وقت ۾ ڀلو چاهيندي واري جي ڳالهه ضرور مڃڻ گهرجي، ضرور مڃڻ گهرجي. جئي جهوليلال.